ٻڌو هيڏانهن. هيڏانهن مون کان وٺ نه. هن کان وٺو. ٻڌ. هيڏانهن وٺندو ته هي سڄو درياء اچي ويندو نه. اچي ويندو هل اچ. ڪيو. سلام عليڪم. چڪر جا گهڻا ٿا وٺو؟ ڇا جو چڪر؟ هي ٻيڙي توهان جي آهي نه؟ ها بابا. هو ٿو ڳالهائي پيو. سچو مالڪ اچي ويو. چڪر جا گهڻا ٿا وٺو؟ ڇا مطلب ڪهڙو چڪر؟ اي ٻيڙيء تي چڪر کارائيندا آهيو نه ماڻهن کي. دماغ ته صحيح آهي توهان جو. مان ولي پنهنجي زندگيء ۾ بيزار آهيان وري چڪر چڪر جي ڳالهه پيو ڪرين. پوء هتي ٻيڙيء تي ويٺا آهيو. منهنجي مرضي. جهيڙو ڪري آيا آهيو ڪنهن سان؟ توهان سان مطلب؟ مان هتي پنهنجي جان ڏيڻ آئي آهيان. مرڻ آئي آهيان؟ هتي؟ هي ننڍو پاڻي آهي هتي ته. نه اڳيان وڃي جمپ هڻندس. سوچان پئي في الحال. پريان به ننڍو اٿو ايڏو پل کان وڏو آهي. پل جا جيڪي در آهن نه اتان وڏو آهي. الائي ٻه ٽي ماڻهو پهريان به مان هنن کي موڪليو هو ڪڏهن. پر توهان ڇو ٿا ڪيو ائين؟ معنيٰ توهان مرڻ جي صلاح پيا ڏيو. نه نه صلاح نٿو ڏيانو ۽ ٻڌايانو ٿو. انسان آ جنهن ارادي سان گهران نڪري ته پورو ته ٿئي نه. ڇو؟ مون سان نه ڳالهايو بس مان پنهنجي زندگيء کان بيزار آن. ناراض آن؟ گهر ۾ ڪنهن سان ڏند چڪ ٿيا آهن؟ فون تي ڪنهن کي بلاڪ ڪيو آ؟ توکي مطلب؟ هيڏي بڪ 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 لائي ويٺو آهين. مان ته ائين اچان پيو ڏٺم توهان کي اڪيلا ويٺا هئو مون چيو ٿوري ڪچهري ڪيان ٽائيم پاس ڪيان اسان به ائين آياسين نڪري گهران اڪيلا. پوء مان ڇا ڪيان اچي ويندا آهن واندا واندا الائي ڪٿان. نالو ڇا آهي توهان جو؟ نجمي. اڇا ڪرونا جو ڪارڊ ٺهيل اٿو؟ نه. ٺهرائي ڏيانو دوست آ منهنجو اهو معنيٰ هڻي ئي نٿو انجيڪشن ائين ڪارڊ ٿو ڏي. جڏهن پنهنجي جان ٿي ڏيان ته ڪرونا جي ڪارڊ کي ڇا ڪندس ورڊ آ. جان ڇو ٿا ڏيو ٻيو ڪو ڪم ڇو نٿا ڪيو. ڪهڙو ڪم؟ مرو ته هونئن ئي اسان مون سان شادي ڪيو ان کان اهو ڀلو آ. ها تو دماغ ته صحيح آ. مطلب؟ مطلب مان هتي پنهنجي جان ڏيڻي آئي آهيان ۽ تون پنهنجي شادي جي ڳالهه ٿو ڪرين. مرندينء ڪنهن جي ڪم ئي نه ايندينء، ڪم ته اچي ويندينء نه. مان ڀلا ڇا، منهنجا واسطا آهن، نادرا ۾ منهنجا تعلقات آهن، ڊي سي آفيس ۾ ڇوڪرو ڪلارڪ لڳل آهي اسان جو. ته پوء مان ڇا ڪيان؟ واسطا آهن نه، گورنمينٽ ۾ ڪم ڦاسندي اهو مان ڪرائي ڏيندومانء، مائٽن تنهنجن جا ڪاٿي سفارش ڪرائڻي هوندي، ڊوميسائل ٺهرائڻو هوندو، هروڀرو مري ويندينء، ڪم ته ڪنهن جي ڪونه ايندينء، ڀلا خاندان به تنهنجو سکيو هوندو منهنجي ڪري.